27th of May 2018 من زینب سفراز احمد ماستر گشته ماز چشم ساقی پیمن نوش الوداع ننگ و ناموش الفراق یقلهوش از دیر مقایم بیکردیش شبابر در منزل العبودم از بادای لباس عاشق نشودی جلوہ جانا کی شناسی در سر نہ دہے ہمت مردہ کی شناسی دانم کی نگاه عذرف هما کسبینت کردست مرا ساخی از اشوا ایماز از حرف دل آویزش اسرار حرم پیدا از حرف دل آویزش اسرار حرم پیدا دی کافرے کے دیدم در وادی بتہا مست وقت استے کے بکشایم میں خانہ رومی باز پیران حرم دیدم در سین کلیسا ماز انکار حکیمی نیست دامان کلیمی گیر انکار حکیمی نیست دامان کلیمی گیر صد بندہ ساحل ماست یک بندہ دریا ماست سینہ است که فاران است یارب چه مقام استی هر ذره خاک من چشم است تماشا ماست نمن تنها دری مای خانم استم جنید و شبلی و تال شد ماست